رختیار بندی گرانده نبی آخر زمان دے رختیار بندی گرانده نبی آخر زمان دے اور د جدائی واللہ خیر لگوی ہے اور د جدائی واللہ خیر لگوی رختیار بندی گرانده نبی آخر زمان دے اور د جدائی واللہ خیر لگوی ہے اور د جدائی واللہ خیر لگوی آجم کی خوار ساریم دیر زیاد زبی قراریم درتلو پتا متاما دیدان پا انتظاریم آجم کی خوار زاریم دیر زیاد زبی قراریم درتلو پتا متاما دیدان پا انتظاریم جوان دون میں پلڑ سا جوان دون میں پلڑ سان دے نبی آخر زمان دے اور د جدائی واللہ خیر لگوی ہے اور د جدائی واللہ خیر لگوی ویر اختیار بندی گرانده ویر اختیار بندی گرانده نبی آخر زمان دے اور د جدائی واللہ خیر لگوی ہے اور د جدائی واللہ خیر لگوی نور میں او غڑات گرانا نبیانو کی سلطانا دیدن دے غوڑم خداینا دا عرب شاخ بانا نور میں او غڑات گرانا نبیانو کی سلطانا دیدن دے غوڑم خداینا دارا بوشا خوبانا مل مات لما چاریسا ماشاءاللہ مل مات لما کندے مل مات لما کندے نبی آخر زمان دے اور د جدائی واللہ خیر لگوی ہے اور د جدائی واللہ خیر لگوی یا اللہ یا اللہ یا اللہ او یا اللہ اختیار بندی گرانده اختیار بندی گرانده نبی آخر زمان دے اختیار بندے گرانده نبی آخر زمان دے اور د جدائی واللہ خیر لگوی ہے اور د جدائی واللہ خیر لگوی تل میں پسر کے اوسے زمال ماں کے اوسے زما غم جن زڑگی کے بل میں ہر سر کے اوسے تل میں پسرا کے اوسے زمال ماں کے اوسے زما غم جن زڑگی کے بل میں ہر سا کے اوسے جوان دون رتائی جرا ماشاءاللہ جوان دون رتائی جران دے نبی آخر زمان دے اور د جدائی
والله خلیر لگوی ہے اور تجدائی والله خلیر لگوی ویر اختیار بندے گراندے نبی آخر زمان دے اور تجدائی والله خلیر لگوی ہے اور تجدائی والله خلیر لگوی نا تو ندی چوائی اسمات جرار دستائی دزل فکر مجاہد شیرو ندی چوائی نا تو ندی چوائی آسمات جرار دستائی دزلفکار مجاہد شیرو ندی چوائی دیر وقت نئی ارمان دیر وقت نئی ارمان دے نبی آخر زمان دے اور تجدائی والله خلیر لگوی ہے اور تجدائی والله خلیر لگوی ویر اختیار بندے گراندے نبی آخر زمان دے اور تجدائی والله خلیر لگوی ہے اور تجدائی والله خلیر لگوی خریاس ککے سولگیریم خریاس ککے سولگیریم بغام کی دیش گیریم تلبس سولو نکڑما ستامین کے اسیریم خریاس کا کئی سولگیریم پغم کی دی شبگیریم تلبز سولو نکڑما ستامین کی اسیریم سرمل میں پر قربان ماشاءاللہ قربان میں دی سرمل میں پر قربان دے نبی آخر زمان دے اور تجدائی والله خلیر لگوی ہے اور تجدائی والله خلیر لگوی ویر اختیار بندے گراندے نبی آخر زمان دے اختیار بندے گراندے نبی آخر زمان دے اور تجدائی والله خلیر لگوی ہے اور تجدائی والله خلیر لگوی ہے اور تجدائی والله خلیر لگوی ډیرو محترمو اوریدونکو د دې ښکلي نعت فرمایش کړی دی پاتا اعوان موبایل سنټر کاکی اډا کاکی بنو او د دې ښکلي نعت فرمایش کړی دی نصرالله ټنډکیوال حافظ هاشم مهاجر په اواز دی د ډیر ګران او محترم ورور عصمت الله جرار او ذوالفقار مجاهد والسلام.
رختیار بندی گرانده نبی آخر زمان دے رختیار بندی گرانده نبی آخر زمان دے اور د جدائی واللہ خلیرا لگوی ہے اور د جدائی واللہ خلیرا لگوی رختیار بندی گرانده نبی آخر زمان دے اور د جدائی واللہ خلیرا لگوی ہے اور د جدائی واللہ خلیرا لگوی آجم کی خوار ساریم ډیر زیات زبی قراریم درتلو پتا متاما دیدان پا انتظاریا آجم کے خوار زاریم دیر زیاد زبے قراریم درتلو پتا متاما دیدان پا انتظاریم جوان تو